یلماز گونای هر دم بحث سینما کردی و فیلم کردی تهیده کرن گلک شما اکثر هزرت کسکی داد کن کب فیلم خوب کل کریه آزار کردام گهین تا جیهانه او جی یلماز گونایه. لسال 1937 بنمالکا هجار الگندک دورو برن ادنا شمال باتکا کرد جدایی بویه. دستپیکا زاروکینیا خوکو گلک زاروکین گندی پنچاری کار کریه. جیه گنجاتیه داد چیتا باجر ادنا اولویرد گل سینمای آشناد بید. الباجر ادنا مجیلی فروتنا فیلماند بید. فیلمش جهکی بو جهکی دیوت گوهستن. پشتی تمام کرنا خواندنا خویا آمادهی چوزانکوی و کلیجا سایه هاتا ورگرتن. بله هرزی دست جه بردان و چو کلیجا آبوری و دستشویجی بردان. یلماز عاشق نویسینه بو و پشتی بلاف بونا ایک جه چیروکنوی تاوانا بلاف کرنا بیرو باورین کمونیستی دست سر کر و کرد زیندانه و. یلماز گونایل سال 1958 وک نویسر و اکتر کار کریه. سال 1966 وک در هنر هاتت ناو جیهانا سینمای دا. ترم سرکی فیلم یلماز گونایی جیانا روژانا و راستقینه یا کسان دورو بر بو نمونه فیلم هیوی سرهاتیا بابوی و برایوی و بنمالاویه. هر وسط فیلم میگل دا بحث دیکا خو خال خود کرد. السرجم فیلم یلماز گونایی دا ریالیزمکا کومالاتی رنگ ودایه. اتراستی دا یلماز گونایی اتسرجم فیلم خودای سرکفتی بو چونکی شیا جیانا روژانه یا خلکی بخیتت ناف سینمای دا. گونایت فیلم خودا پتر فوکس اخستیه سر فیلم کوچبری و ظلم و ستم سیاسی و دیر کفتن شوالاتی شوه که هونری و گلک جوان در برین جکریه. یلماز گونای پریکا فیلم خو جیانا کردای راستقینه نشاند دا او جیانا دست حالات دارن ترکیه دویاب وشیرن بله شیا پریکا فیلم خو جیانا راستقینه سرجم کردان تایبت کردن با کور نشان بدد به کلت کر پرسا کردان بو جیهان بدتن یاسین. فیلم گونایی کاریگریه که مازن سر کومالگه و بینری هبو. فیلم ریگا کل سال 1982 هاتیه درست کرن ناو دنگ ترین بر همه یلماز گونایه. ایک جه تراژیدی ترین فیلم نویه که تانو که هاتیه درست کرن ادوی فیلمی دا چه هیویا نابینید. به هیوی بونو نه امیدیه سرجم چیرو گرتیه. دستپیک فیلم دیمن زیندانه که نشاند داد. الزیندانا امرالی الولات ترکیه. درسو سرکفتن کش زالت ناف اوه زیندانه دایه. شوه اگی کامیره و شارتیه و مجیلی وینه گرتنا زیندان و زیندانیانه. ایک جبر پرسن زیندان ناون وان کسان تخینیت اوین نامه بوهادین. ایک ناون وان تهینه خواندن بله بسفکاتی و نامه بو زیندانیان تهینه هاویدن. زیندانه و بردوام هرش سر زیندانیان تهینه کرن. الگوشه که زیندانه بالانده اکت ناف قفص دا مجیلی آواز خواندنه. ایک زیندانیان اوه آواز خواندنه ابتشتک باش لیک داد. پشتی چند خولک کان دنگو باسه که خوش بلافت بید که زیندانی چند بو ماوی هفتیه که بچن خیزانن خوب بینن. چیروکا فیلم ریگا درباره 5 زیندانیانه ابناوه یوسف و عمر و مولود و سید علی و محمد. 5 زیندانی بحزر و خونن خوین رابردوی برف داهاتوه که ندیارد چن. فیلم ریگا کو باشترین فیلم یلماز گونایه ایک جه سیاسی ترین فیلمایت میجوه سینمای ترکیه دا. گونایت سرجم فیلم خودا پی کلت کر آزار نتویا کرد تایبتیل باکور کردستان نشان بدد. اجبر هنده جی چندین سالان زیندانه و بو و دیسانش بر هنده نچارد بیت ولات خوب جه پیلیت و بچیت فرانسا. الروژا نهی سپتامبر 1984 تمن 47 سالیه داشت بر نخوشیا پنجه شیر الپاریس و غیره دماهیت کرد. الگورستانا پرلاش سیانافدار الباجر پاریس تهیت وشارتن. الوی دمی جماره که روژنامه وانا نویسا فیلم مرن.